مٺياڻي، بجلي جي مسلسل اڻ اعلانيل لوڊشيڊنگ خلاف شيخ هائوس مٺياڻي ۾ رئيس علي وقار شيخ جي صدارت هيٺ اهم گڏجاڻي ٿي گذري، جنهن ۾ سياسي سماجي اڳواڻن، مذهبي جماعتن جي اڳواڻن، وڪيلن، صحافين، دڪاندارن وڏي انگ ۾ شرڪت ڪئي، جنهن کانپوء گڏجاڻي جي شروعات قرآن پاڪ جي تلاوت سان شروع ڪئي وئي. مٺياڻي جي بجلي مسلسل بند هئڻ ڪري سڀني پنهنجون تجويزون پيش ڪيون. تجويزون ٻڌڻ کانپوء رئيس علي وقار شيخ ۽ سيد اظهار علي شاهه ڳالهائيندي چيو ته ٻين ننڍن وڏن شهرن جي بنسبت اسان جي مٺياڻي ٽائون ۾ 24 ڪلاڪن مان بجلي صرف ٻه ڪلاڪ اچي ٿي جنهن سبب هتان جا ڪيترائي رهواسي بجلي نه هجڻ سبب بيروزگار ٿي ويا آهن ۽ هن وقت فاقه ڪشي جو شڪار آهن. هنن جو وڌيڪ چوڻ هو ته اسان جي مٺياڻي لائين مان ابڙا ۽ ٻين ڳوٺن کي غيرقانوني بجلي ڏني وڃي ٿي جيڪا اسان ڪنهن به صورت ۾ برداشت نه ڪنداسين. هنن اعليٰ اختيارين کان گهر ڪندي چيو ته مٺياڻي جي لائين الڳ ڪري بجلي بحال ڪئي وڃي نه ته ٻي صورت ۾ اسان وسيع احتجاج ڪري روڊ رستا بند ڪنداسين جڏهن ته آخر ۾ اهو طئي ڪيو ويو ته اسان وفد جي صورت ۾ انجنيئر سان خصوصي ملاقات ڪنداسين ان کانپوء وري نئين سر گڏجاڻي ڪري وڌيڪ لاء عمل تيار ڪيو ويندو آخر ۾ دعاء خير گهري وئي. سبسڪرائيب ڪيو عوامي نيوز ايڇ ڊي کي ۽ تازه ترين خبرن لا ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.